السلام عليكم يا شباب اتيديون، نتمنى تكونوا في صحة جيدة وفي أحوال طيبة إن شاء الله تعالى. نتمنى لكم مزيد والمزيد من التوفيق والتألق والنجاح. دونك بعد ما سالينا لا بروميييغ بارتي في الإلكتريسيتي اللي هي بيان سور لو سيركوي أرسي، شفنا بيان سور لو كومبورتمون دو كوندكتور أوميك، شفنا كومون إي سو كومبورت أوسي لو كوندكتور، شفنا بأن الكوندكتور أو ماغازين دو لينيرجي في لا شارج بوي إل دون سيت إنيرجي بوندون لا ديشارج. قلنا بيان سور بأن لو كوندكتور عنده إنيرجي إلكتريك، بيان سور هاد إنيرجي بين عليها من لا بويسونس الكتريك اللي هي قلنا U في I. وقلنا كاينين دو تيب دي بويسونس اللي هما بيان سور لا بويسونس اوتيل اي لا بويسونس تيرميك. شفنا بليزيور اي بليزيور ديتاي، شفنا كومون اون بو اكسبلوتي لي كورف سوا ديال لا شارج سوا ديال لا ديشارج. وشفنا بيان سور اكزومبل كونسيرنون بيان سور ليكزامان ناسيونال سيونس مات 2016 راتراباج. اوجوردي اون فا اونتامي لا دوزيام بارتي في الالكتريسيتي. صراحه بليزيور ايتيديون اللي كيتسنى بيان سور في هاد لا سيونس هادي باش يفهم لو كومبورتمون دو لا بوبين، يعرف كيفاش كتصرف لا بوبين، يعرف بيان سور لي كاركتيريستيك ديال لا بوبين. دونك باش نتعرفوا على بليزيور ديتاي اونكور في لا دوزيام بارتي، سويفي موا جوسكا لا فان دو سيت سيونس. Donc premièrement, قبل ما ندوز la phase ديال البوبين، نشوفو bien sûr une petite comparaison entre le condensateur et la bobine. Donc كنا شفنا le condensateur le symbole ديالو في السيركوي هو هذا. Voilà. Bien sûr lorsque le courant électrique circule dans le circuit كيوصل ليا le condensateur, automatiquement هاد l'armature كنا chargée positivement et l'autre armature bien sûr chargée négativement. Bien sûr هادشي دوينا عليه وعرفنا علاش هذا chargé positivement et l'autre chargé négativement. Bien, mais ce qui est essentiel, c'est la résistance interne de le condensateur. C'est bien sûr zéro, mais il y a une résistance interne. Donc c'est pour cela que le condensateur possède seulement la puissance utile, liée à la puissance électrique. Et par conséquent, il y a bien sûr l'énergie, l'énergie utile, liée bien sûr l'énergie électrique, ou bien il y a bien sûr كتساوي 1 سور 2 سي او سي او كاري. واش نقالي لي زيكواسيون بيان سور كومون اون بو كالكولي لينيرجي الكتريك بديمونستراسيون بيان سور. دونك جوست اون بتيت رومارك هنايا هو ان هاد لينيرجي الكتريك اي دو ا لا شارج. دونك لو كونساتور مالو اي بورت اون شارج، سيت شارج هي اللي عطاتني اش، هي اللي عطاتني لينيرجي الكتريك. دونك دو كوا اي دو سيت انيرجي الكتريك اي دو à la charge. C'est-à-dire que lorsque le condensateur est chargé totalement, c'est qu'il y a une énergie électrique. Cette énergie électrique عندها علاقه باش عندها غولاسيون بلا شارج. بيان واش نو كنا قلنا بان U C لا طونسيون او بورن دو كوندونساتور هي Q سور C. تيل كو بيان سور Q هي لا شارج اي C بيان سور هي لا كاباسيتي. ودوينا على هادشي اون ديتاي. لا شارج بيان سور في لو سيستيم انترناسيونال بالكولومب اي بيان سور لا كاباسيتي اون فاراد اوتوماتيكمون U بالفولت. دونك هذا هو لا لوا برينسيبال اللي خدمنا به بيان سور في لو كور ديال لو سيركوي ار سي. اش كيساوي لا طونسيون ايغال لا شارج دو لارماتير بوزيتيف، وشنا علاش؟ سور لا كاباسيتي كي ريبريزونت لو بوفوار دو سيبورتي بلوس دي شارج. بما كانت لا سيرفاس ديال لو كوندونساتور امبورتونت كيكون بيان سور لو نومبر دي شارج كثير، دونك اوتوماتيكمون كتكون لا كاباسيتي ديالو دو سيبورتي بلوس دي شارج كتكون كبيره. وقلنا بيان سور في ليتود سوبيريور بلي هاد لا كاباسيتي غتبان لك انها عندها غولاسيون بلا سيرفاس. دونك هادو هما لي كاركتيريستيك دو كوندونساتور. وشنا بليزيور فاكتور كي با انفلونسي على لوبيراسيون ديال لا شارج اي لا ديشارج. دونك ميتنون اون فا ديسكوتي ا بروبو دو لا بوبين اللي هي بيان سور ليليمون برينسيبال في هاد لو ديبول ار ال. دونك شنو هي لا بوبين؟ Il se constitue d'un fil, bien sûr, enroulé. Fil électrique. Il est enroulé. Donc, là, le passage du courant. Bien sûr, la bobine est un récepteur. Automatiquement, la tension de l'arc est opposée à IH. Bien sûr, elle est connue. Ou FF, le circuit RC. Donc, il se met UB, la tension au bord de la bobine. Ou bien UL, U bobine. Ou bien U l'inductance. Donc, on va dire, ce qui se fait UB égale à RI plus LDI sur DT. Ou bien sûr, on se voit de la loi, on fait un mot. Bien sûr, bien. Donc, le condensateur, il est caractérisé par la charge et la capacité.
بالنسبة للبوبين إلي كاركتيريزي بار لاندكتونس و سا ريزيستونس انترن. هنا كندوي على اون بوبين، رد معايا البال وانتبه مزيان، كندوي على اون بوبين غيال. دونك كيفاش غيال؟ عندها اون ريزيستونس انترن. اما إلي قال لي في ليكزارسيس ان لابوبين اي ايديال، R كتساوي زيرو. بوبين ايديال حنا شفنا بها سوف لو كور الاول ملي كيقول لي جينيراتور دو طونسيون ايديال. ايديال اشنا هو؟ قلنا بلي لو جينيراتور ما عندوش اون ريزيستونس انترن. اوسي هنا الا قال لي اون بوبين ايديال R كتساوي زيرو، زيرو فوا اي كتساوي زيرو، شبقى لي؟ بقى لي ال دي اي سور دي تي. غاتولي لي UL هي ال دي اي سور دي تي. الا قال لي في ليكزارسيس ان لابوبين ايديال. انا جو بارل ميتنو على البوبين غيال. إذا حنا دابا خدامين دو مانيير جينيرال. دونك أشنو هما لي كاركتيريستيك ديال البوبين غيال؟ هما لا ريزيستونس انترن إي لاندكتونس. كانت بوبين سور إيديال كيبقى لك سور كاركتيريستيك هي لاندكتونس. إذا أش كنلاحظوا؟ كنلاحظوا أنه كو سوسوا كانت البوبين غيال ولا إيديال ديما كيبقى عندها لاندكتونس. إذا البوبين باش كتميز ها اللي كيهمني أنا دابا هنا هو هذا لاندكتونس دو لا بوبين. أما هذا يقدر يكون إلا كانت بوبين غيال يقدر يكون كيساوي زيرو إلا كانت بوبين إيديال. بيان دونك شناهو هاد لاندكتونس هذا؟ دونك تو سامبلومون قال لك لاندكتونس دو لا بوبين ديبون دو بليزيور فاكتور. لاندكتونس إل لا بوبين ديبون دو بليزيور فاكتور. شناهو هما؟ ديبون دو نومبر دو سبير، ديبون دو لا لونغور بوبين، ديبون أوسي دو لا سيرفاس إس. La surface de spire, bien qu'il soit à la section, dépend de la perméabilité. Bien sûr, ce n'est pas beaucoup de choses. Donc, on va voir. Qu'est-ce que le rôle de la bobine? Il est quand bien sûr le condensateur emmagasine énergie électrique due à la charge de l'eau. La bobine emmagasine une énergie magnétique due au champ magnétique de l'eau. Donc, on va voir. Deux composantes différentes, nous avons une énergie, mais chacune d'entre كل كومبوزونت عندها لا ميثود باش كتكتسب بيان سور هذاك لينيرجي طافقين. بيان مي لا كيسيون كي سوبوز هو شنو هو ليفي ديال البوبين دون لو سيركوي، شنو ليفي ديالها اللي حطيناه في لو سيركوي. كان عندنا بيان سور ان سيركوي فيه ار ريزيستونس اي كوندونساتور، حيدنا لو كوندونساتور نو زافون مي او ليو دو كوندونساتور اون بوبين. دونك شنو هو ليفي ديال البوبين على لو سيركوي؟ رد معايا البال. بيان سور عندها افي في لو ريجيم ترانزيتوار وعندها افي في لو ريجيم بيرمانون. Donc, le régime transitoire, qu'est-ce que dit la bobine? Pendant le régime transitoire, la bobine provoque un retard de l'établissement et d'annulation du courant. Et qu'est-ce que dit la bobine? Que tu as le courant, que tu as le courant et douce. Ou bien sûr, je vais vous en détail, on va vous dire, alors que nous allons faire le programme, on va vous dire le programme de l'année, mais je vais vous dire le rôle de la bobine. Laisse la bobine que tu dis le halakef. إذا اش كدير البوبين؟ كدير لي واحد لو غوطار. هاد لو غوطار اي لو دو بيان سور ا لا بريزونس دو شون مانيتيك او سان دو لا بوبين. مي هاد لو غوطار دو كورون قبل ما ندخلو في لي ديتاي ونفهمو دو مانيير اكزاكت علاش لو كورون كيتعطل، علاش لا بوبين بيان سور بروفوك سيت غوطار. دونك رد معايا البال هنا، هاد لو غوطار رد معايا البال، نسامبليفيو الامور اللي ندوزو نفهمو بلوس. دونك عندي لو كورون هو غادي هنا، غادي لو كورون، غادي لو كورون. هاد لو غوطار اللي كيدير لو كورون او سان دو لا بوبين عنده علاقة باش؟ عنده علاقة بلوزيو فاكتور، و بريسيزامون عنده علاقة بلانتونسيتي دو كورون اندويت. بيان سور هادشي غادي ندوي عليه من بعد. مي افوطخ افي لوغسكو لا بوبين فيها بلوزيوغ سبير، إلا كان فيها أكثر من ربعة ديال لي سبير، كاين 4 سبير، إلا كان فيها 500 سبير، كي غيكون لو غوطار ديال لو كورون؟ بيان سور غيكون لو غوطار دو كورون بلوس. إذا شنو قال لك؟ قال لك بأن هاد الفينومين عندها علاقة باش؟ بلو نومبر دو سبير، بلا لونغور ديال لا بوبين. شحال لا لونغور ديالها؟ لا سيرفاس، يعني الا كان عندي اون بوبين اللي لا سيرفاس ديال سبير بحال هكا، ماشي بحال كان عندي بوبين بحال هكا بيان سور، خلينا نفس لو نومبر ياك، ما بدلناش لو نومبر، ولكن شنو كبرنا هنا؟ كبرنا لا سيرفاس. اش غيوقع؟ هنا بيان سور غيكون الغوطار كبر. ليفي ديال نومبر دو سبير، لا لونغور ديال البوبين، كاين ليفي ديال لا سيرفاس دو شاك سبير، اي بيان سور لا بيرميابيليتي. هاد لا بيرميابيليتي بيان سور ديبون بيان سور هاد لو ماتيريو، منين هاد لو ماتيريو؟ يعني هاد لو فيل اللي قلنا هنا اونغولي، هاد السلك بيان سور اللي هو اونغولي، واش من الفير
ولا من الالومنيوم ولا من لارجون شنو الماتيريو بيان سور برينسيبال ديالو شنو الماتيريو دو باز ديالو دونك هاد لا بيرميابيليتي ديبون دو كوا ديبون دو ماتيريو برينسيبالمون بيان سور اي سور لا بيرميابيليتي هي النفاذيه كيفاش هاد الماتيريو كيسمح بمرور هذاك لو كورون بيان سور اللي حطوه في لي انستالاسيون اللي كنديروا سوفون حنا في الديور ديالنا كنديروا لي فيلم الكويفر من نحاس علاش لان بيان سور كيوصل ليا لو كورون باحسن طريقه بارابور مع لي زوخ ماتيريو او بيان سور ما فيش لي بيرت دو جول بزاف نقدروا نديروا حديد ما الحديد شنو فيه فيه بيرت دو جول دونك هذا الشيء اش كنديروا احسن ماتيريو ارخصهم حقاش بيان سور نقدر ندير واحد الماتيريو اللي هو احسن من الفيغ مثلا لارجون كيوصل لو كورون احسن منه مي لارجون بيان سور سا كوت دونك لا ميثود باش كيوصل ليا دوك لو فيل لو كورون الكتريك اش كتسمي هذيك لا بيرميابيليتي بيان سور هادشي كامل من جناه راجنا بيان سور من هاد لا غولاسيون هادي L, l'inductance, il y a bien sûr mu 0 fois n carré fois la surface sur L. Bien sûr, mu 0 constante, c'est moi la perméabilité du vide, bien sûr, entre les spires, qui est le vide. Donc, je n'ai mu 0 et il y a la perméabilité du vide. N, voit le nombre des spires. S, bien sûr, il y a la surface des spires ou bien sûr la section du spire. L, la longueur de la bobine. Mais attention, واحد المساله هنا هو ان هاد لا غولاسيون راه ما عندناش في البروغرام ما كايناش في البروغرام علاش بيان سور هنا وريتك هاد لا غولاسيون غير باش تعرف علاش قلنا ان هاد لاندكتونس لاندكتونس ال دو لا بوبين شنو هو لاندكتونس est une grandeur dépend du nombre de spires la longueur de la bobine la surface de chaque spire ou bien la section et la perméabilité هما هادو لي فاكتور دونك مين جنا هادشي هذا هنا راه من غولاسيون اللي ما كايناش في البروغرام اللي هي بيان سور ال ايغال مي 0 فوا ان كاري فوا اس سور ال او بيان سور نقدروا نكتبوا ال اش كتساوي هي مي 0 فوا مي ار فوا ان كاري فوا اس سور ال هاد مي ار شنو هي بيان سور هي مي ار شنو هي اللي زدنا هنا هي بيان سور لا بيرميابيليتي غولاتيف وهذه بيان سور كنخدموا بها الا كان عندي اون بوبين فيها ان نويو بوبين افيك نويو ما كاينش لو فيد اونتر لي سبير دونك باش نخدم كنخدم بلا بيرميابيليتي غولاتيف ديال هذاك النويو اما هاد مي زيرو الا كان بيان سور هاد البوبين اش كاين لداخل كاين لو فيد دونك شنو هي مي زيرو هي لا بيرميابيليتي دو فيد وبيان سور هادي راه عندها غولاسيون بلا بيرميتيفيتي دو فيد اللي هي ايبسيلون زيرو دونك بلاص ما ندخلوا بزاف في هاد لي ديتاي هادو اللي كيهمنا حنا شنو هما هو ان لاندكتونس ديبون دو 4 فاكتور نعقلوا جوست على هاد لي 4 فاكتور ماتنو نشوفوا واحد السيركوي اللي هو كلاسيك كيوضح لنا لو رول ديال البوبين او بيان لافي ديال البوبين في لو سيركوي ناخذوا ان جينيراتور هنايا ها هو هاد جينيراتور اليمونت دو برونش لا برونش نيميرو 1 ندير فيها un conducteur ohmique et une lampe numéro 1 et deuxième branche bien sûr on dirait une bobine et bien sûr la lampe numéro 2 donc on a des plus moins donc on a des moins et plus معروف ان le courant qui sort du pôle positif on a dit واحد l'interrupteur K on a bien sûr une lampe L1 lampe L2 On a bien sûr les caractéristiques de conducteur ohmique de résistance R. On a bien sûr la bobine d'inductance L et de résistance interne petit r. Donc on a une bobine idéale. Bien sûr, toujours, soit quand la bobine a de résistance ou elle a de résistance, dima a de neuf l'effet. Rien ou il est a de résistance interne qui a une perte de joule. Voici bien sûr un chevaux en détail sur le côté énergétique de la bobine. On a le circuit bien sûr, l'examen 2017, rattrapage. SVT, حطوا هذا السيركوي هذا وحطوا فيه بيان سور كيو سي ام كيبين بيان سور لافي ديال البوبين على لو سيركوي بروميرمون لورس كونفيرم لانتيريبتور كا اش كيوقع لينا بيان سور لا لامب ال 1 سالوم افون لا لامب ال 2 دونك لورس كونفيرم لانتيريبتور كا اون كونستات كو لا لامب ال 1 سالوم افون لا لامب L2. Ou même quand on a la fermeture de l'interrupteur K, il y a une H, il y a une le passage du courant électrique. Bien sûr, on a quand même un arrêt externe. Donc, ce qui va le courant, bien sûr, on a un gilet I1, on a un gilet bien sûr I2. Donc, c'est le courant I1 qui va lier la lampe L1, qui va bien sûr I2, la lampe L2. Donc, ce qui va lier I2,
يوصل معطل ال L2 لانه لو فيت ان L1 سالوم افون L2 علاش لانه هذا لو كورون هذا وصل ل L1 قبل ما يوصل E2 ل L2 هادشي علاش هادي شعلات قبل من هادي كار l'intensité de courant I1 arrive à la lampe L1 avant l'arrivée de I2 la lampe L2 donc nous خدنا لي هنا لو روتار ديال I2 ما يوصلش دغيا ل L2 و بيان سور لا بوبين ملي بيان سور نقول لا فيرميتور de l'interrupteur K, c'est-à-dire H, qu'on se met à l'établissement du courant. L'établissement du courant électrique. Bien. Donc maintenant, j'en dis un des effets opposés. Donc lorsqu'on ouvre l'interrupteur K, qu'est-ce qu'on remarque? Donc maintenant, lorsqu'on ouvre l'interrupteur K, on constate que la lampe, bien sûr, L1, mais là, s'éteint avant la lampe L2. Bien. Donc, ce qu'on a donné, lorsqu'on ferme l'interrupteur K, la lampe L1 s'allume avant la lampe L2. Et lorsqu'on ouvre l'interrupteur K, la lampe L1 s'éteint avant L2. Il y a le retard qui dit le bobif H, qui dit l'établissement du courant, il y a le passage du courant, ou qui dit aussi le retard du courant, l'annulation du courant. Donc, lorsqu'on ouvre l'interrupteur K, ce que c'est même elle a dit, l'annulation du courant ou bien la rupture du courant بحال بحال donc ce qui veut dire là qui veut dire ان la bobine provoque le retard soit في l'établissement du courant يعني soit on ferme l'interrupteur soit on ouvre l'interrupteur toujours la lampe L1 soit elle s'allume هي الاولى soit elle s'éteint هي الاولى اذا la bobine là كدير le retard في les deux cas soit يدوز le courant من هنا soit lors du passage du courant soit bien sûr في l'élimination du courant. يعني هاد لا لامب هادي ديما عندها لافونتاج على L2. علاش؟ كتشعل هي الاولى وكتطفى هي الاولى بيان سور. طابو بين شنو دارت ليا؟ دارت ليا لو روتار دو لانولاسيون اي دو ليتابليسمون دو كورون. نكتبوا هاد لا فراز هادي وهادشي بيان سور بوندون لو ريجيم ترانزيتوار. دونك هاد ليتابليسمون ولانولاسيون هما اللي كنا كنسموه حنايا في لو سيركوي ار سي باش كنا كنقولوا لا شارج اي لا ديشارج. اون سيف لا شارج كانت كروسونت ياك قبل ما توصل للريجيم بيرمانون اش كنسمي داك الريجيم الاول ملي كتكون عندي فارياسيون دو UC في لا شارج كنسميه ريجيم اش ريجيم ترانزيتوار حتى في ديشارج اش كيكون عندك ريجيم ترانزيتوار بيان سور مي UC مالا ديك ديك كرواسونت هادشي كامل في ريجيم ترانزيتوار سوا ديال ليتابليسمون سوا بيان سور ديال لانولاسيون دو كورون بغات لو سيركوي عطاو ليه وما عطاهم QCM قالوا ليه مثلا اسكو لا لامب L2 سالوم افون L1 سي فو اسكو L1 سالوم افون L2, c'est vrai. Est-ce que la lampe L1 s'éteint avant L2, c'est vrai. Mais d'abord, je vais vous poser la question. Vous avez dit que c'est le régime transitoire. Le régime transitoire, soit le montée dit le courant, ou bien sûr la descendance dit le courant. Donc, est-ce que le rôle dit là, le régime permanent UB, à quoi est égal? Donc, je vais vous le régime permanent. Pendant le régime permanent. Il y a deux cas. Les cas, je vais vous dire. Il a dit, mais la bobine est là. كدير لو روتار ديال لانولاسيون هاد بروميير كا ديما لا بويميلا كدير ليا لو روتار ديال ليتابليسمون ديال لانولاسيون دو كورون مي هنا في الريجيم بيرمانون عندي دو كا خصني نفرق بيناتهم ماشي بحال الريجيم ترانزيتوار هاد الريجيم ترانزيتوار ديما كيبقى ستابل ما كيتبدلش مي لو ريجيم بيرمانون عندك دو كا الكا الاولى شنو الريجيم بيرمانون كندوي على لانفيني الريجيم بيرمانون يعني في لانفيني دونك او بي في لانفيني اش كتساوي كتساوي ار اي في لانفيني بلس ال دي اي سور دي تي في لانفيني نقول لك كيفاش استاذ نقول لك تو سامبلومون ار كنعرفوا بيان سور غروندور اللي هو كونستانت ال غروندور تا هو كونستانت قلنا باش كيتعلق بلا سيرفاس سيرفاس كونستانت نومبر دو سبيرس كونستانت لا لونغور ديالها كونستانت لا بيرميابيليتي ات اون كونستانت دونك هذه غروندور كاملين كونستانت كي غتكون ال غتكون بيان سور كونستانت اذا شكون اللي غيخلي او بي ولا او ال فاريابل هو لانتونسيتي دو كورون هاد لو كورون هذا مالو هو اللي كيخلي بيان سور او بي فاريابل اما ال لاندكتونس اللي بيان سور كنحسبوه بالاونري ولا لا ريزيستونس اللي كنحسبوها بيان سور بالاوم هادو سون دي غروندور بيان سور اللي هما كونستانت اذا شكون اللي غيخلي او بي فاريابل هي اي اما هاد لي دو راه سون دي غروندور مالهم سون دي غروندور كونستانت هذاك الشيء ملي قلت لك او بي l'infini, je mets indice infini في i. علاش؟ لأن i هي الغروندور بيان سور فاريابل. أما هاد لي دو ما كنديرش ليهم انديس. علاش؟ سون دي غروندور لي ما كونستانت. وكم فو سافي بيان سور ملي كنقول الى انفيني راه ريجيم بيغ
permanent. Bien sûr, nous avons le cours l'oumoul qui est les conditions initiales ou les conditions finales. Les conditions initiales, quand vous avez AT égale 0. Condition finale, quand vous avez bien sûr AT égale l'infini. Il y a un régime permanent. Chaque chose qui est initialement, dit le régime transitoire ou l'équipe de les conditions initiales. Mais le régime permanent ou l'équipe de bien sûr les conditions finales. Il y a un infini, il y a le régime permanent. Et il y a grandeur. عقل هذا الترم مزيان وبيان سور هادشي كتعرفوه لان شفنا في لو سيركوي ار سي اي غروندور كيكون فاريابل ملي كيوصل للريجيم بيرمانون كيولي كونستانت فاريابل سواء انتونسيتي سواء شي طونسيون في لو سيركوي عرف بلي كيكون فاريابل في لو ريجيم ترانزيتوار وكيولي كونستانت في الريجيم بيرمانون اذا اي في الريجيم بيرمانون كي دايره كونستانت ديريفي ديال كونستانت زيرو زيرو في ال زيرو اذا هذا لو تيرم مالو هذا لو تيرم كيساوي زيرو اذا بقات لي او بي في الانفيني هي شنو هي ار اي الانفيني دونك ملي غتشوف انت هاد ليكواسيون اش غتقول لي غتقول لي استاذ ار فوا اي لا لوا اللي غيطيح لك في راسك دابا هنا شنو هو غتقول لي هذا كيشبه لا لوا دوم نقول لك سي فري هو لا لوا دوم ديال اش ديال لا بوبين دونك لا بوبين كي كتصرف هنا لا بوبين سو كومبورت كوم ان كونديكتور اوميك في لو ريجيم بيرمانون دونك نقول لي هنا نقول لي La bobine se comporte comme un conducteur ohmique. Bien sûr, c'est le régime permanent. La question est comme ça. Quel est le rôle de la bobine dans le régime permanent? Donc, la question est stratégique. Quel est le rôle de la bobine dans le régime permanent? La bobine joue le rôle du conducteur ohmique dans le régime permanent. Vous voyez, justifier la réponse. Car UB égale à RI plus LDI sur DT. Donc, UB l'infini égale à RI l'infini plus LDI sur DT l'infini. Head I l'infini constante. Dérivée reste à 0. Ashbkhalia, UB l'infini, ça veut bien sûr RI l'infini. Iden Hedi, il y a la justification. Lèche la bobine, que tu as oublié le rôle du conducteur ohmique le régime permanent. A dit la justification d'elle. La réponse est quoi là? Ou que justifie bien? Ceci bien sûr, là qu'on a dit une bobine réelle. L'âge réel, la résistance différente de zéro. Donc là qu'on a dit une bobine idéale. Qu'est-ce que vous voulez bien sûr? On a là qu'on a la bobine idéale UB égal LDI sur DT. Et donc UB l'infini, je regarde LD sur DT, DL I l'infini. Et l'infini qui est constante, dérivée constante. 0, 0 في L هي 0 إذا شغل تساوي UB UB في الانفيني غد تساوي ليا 0 إذن أشنا هو الغول ديال لابوبين في الغيجين permanent سي لابوبين اي إيديال لابوبين جو الغول دان فيل إلكتريك تقولي بيان سوف حل شي سلك ما في لا ريزيستانس ما في حتى حاجة دوز ديال الكورون دوك شنو كتقولي هنا لابوبين اي جو الغول دان فيل إلكتريك كاينين دو غول سولون لو كا إذا كان عندك اون بوبين ريال اي جو لو رول دو كونديكتور اوميك إذا كان عندك اون بوبين ايديال اي جو لو رول دان فيل الكتريك دونك نديرو هنايا لا بوبين في هذا لو كا جو لو رول دان فيل الكتريك علاش حقاش ما عندناش ريزيستونس بيان ميتنو غادي نشوفو لو فينومين بيان سور ريسبونسابل على لو روتار دو كورون الكتريك دون لا بوبين وغادي نديرو واحد ليكسبيريونس Bien sûr, très ancienne, il y a eu de l'histoire dans les années précédentes. Bien sûr, cette expérience est la création du champ magnétique au sein de la bobine. Donc, on a une bobine, par exemple. Bien, l'inductance de la bobine dépend, bien sûr, du nombre de spires, de la surface, de la perméabilité, ainsi de la longueur de la bobine. Mais la question qui se pose, est-ce que ces paramètres ont mal les responsables dans le retard du courant électrique? Donc, on a une ardo, bien sûr, le courant électrique. Donc, le courant électrique est gradé au sein de la bobine. Voilà. Après, il circule, il y a le nombre d'espires, bien sûr. La tension qui est maintenant, c'est qu'on oppose, ou UB. Mais si le fait que le courant est gradé dans l'espire de la bobine, automatiquement, il y a le retard. Non. علاش لان معروف ان لا سيليريتي دو لا لوميير اي تري تري الفي يعني غير يكون واحد لو روتار مي روتار اللي هو تري فيبل يقدر يكون نيجليجابل انت ما تحسش به كاع علاش لانه بيان سور هاد لو كورون راه غادي يمشي بون فيتيس تري الفي بيان سور شنو هي الفينومين ريسبونسابل على لو روتار دو كورون عرفنا انه كاين واحد لو روتار
approximatif les spires حقاش كيبقايدور تمايا مي اشناهي الفينومين اللي غتخليه فريمون يدير واحد الغوطار اللي هو رماركابل بالنسبه لك نتايا اش كتسمى الفينومين كتسمى لو فينومين دوطو انديكسيون دونك علاش نسولك على شكون هي الفينومين اللي كتاثر على لو كورون ما كتخليهش يدوز دغيا وصل البوبين شنو هي كنسميها لو فينومين دوطو انديكسيون فوالا ومن تما بيان سور من جات لاندكتونس دو لا بوبين مي اتونسيون هذا الفينومين هادي اللي كتخلي لو غوطار ديال لو كورون برينسيبال ديال لو سيركوي يتعطل او سان دو لا بوبين شنو هي هي لو فينومين دوطو انديكسيون دونك حنا دابا شنو محتاجين نعرفوا اشنا هي لو فينومين دوطو انديكسيون كيفاش يمكن نعرفوها اشنا هي كيفاش كتخلي لو كورون بيان سور يدير لي هذاك لو غوطار وهنا بيان سور نديروا واحد ليكسبيريونس اللي هي قديمه ناخذ واحد لا بوبين فوالا دونك شنو داروا شدوا هاد لا بوبين هادو غلياو لا بوبين مع واحد لامبيرمتر في بيان سور غراديواسيون وليغوي ديالو زيرو كاين هنايا بيان سور اشنو داروا دونك هاد لابوين هادي غولي مع لامبيرمتر يعني هاد لابوين ما عندهاش سورس الكتريك اشنو داروا خداو واحد ليمون بيان سور ليمون فيه نور وفيه سود بيان سور ما غاديش ندخل في لي ديتاي لانه لي لين دو سون كيخرجوا من النور وكيدخلوا من السود اكسيتيرا داكشي بيان سور ما محتاجينوش دابا بيان مي ليسونسييل بالنسبه لي انا هنا هذا الى بروش من البوبين يعني لابوين مالا لابوين ماتنو دون زان شون مانيتيك دوني اشنو درنا لورسكون ابروش ليمون اونفير هاد لابوبين اش كيدير هاد لامبيرمتر هاد ليغوي كتحرك بيان سور لو سونس ديغوي كتحرك بيان سور في هاد لو سونس ولا في هاد لو سونس ديبون واش قربتي منها لو نور ولا السود بيان سور هادشي كتعرفوه وشتوه في بروميير اني باغ كاين شي حوايج بيان سور اللي شتوهم في سولين ويد رد معايا البال دونك اللي كيهمنا حنا دابا هنا شناهو علاش ليغوي ديال لامبيرمتر الى ديفيي سوا ديفييت هنا ولا سوا ديفييت هنا بيان سور فا انديكي على لو باساج دو كورون او سان دو لا بوبين لان لامبيرمتر اش كي ميزوري معروف ان لامبيرمتر كي ميزوري لانتونسيتي دو كورون دونك حنا ملي قربنا هاد ليمون للبوبين اش وقع ديفييت ليا ليغوي ديال لامبيرمتر لو فات ان ليغوي ديفييت سوا فهاد لو سونس ولا سونس اوبوزي ما كيهمنيش انا هنا اللي كيهمني انه ليغوي ديال لامبيرمتر بما انها ديفييت دونك اوتوماتيكمون عندي لو باساج دو كورون الكتريك هاد لابوبين من جهه لو كورون الكتريك وهي ني با رولي مع الجينيراتور هادي هي لا رومارك برينسيبال اللي بغينا نوصلو ليها من جهه لو كورون هذا بيان سور جا من لو شون مانيتيك اش كيسمى هاد لو كورون دونك بما ان هاد لو كورون ما جانيش من الجينيراتور سمي ان كورون اندوي ايت ان كورون مالو اندوي دونك نرجعو لو كا ديالنا حنا مالا باش نفهمو مزيان اشنو واقع في لو سيركوي لورسكون فيرم لانتيرابتور لورسكون فيرم لانتيرابتور اش كيوقع ليا l'intensité du courant la bobine passe de 0 à i différent de 0 maintenant رجعوا لو كاد ديالنا حنا دابا هنا وغنرسموا واحد البوبين ها هي هاد لابوبين هادي قربنا منها واحد لو شو مانيتيك دونك لو فيت اننا قربنا منها لو شو مانيتيك اش كيوقع لو شو مانيتيك ال اوغمونت شحال كان لو شو مانيتيك كان زيرو دونك اللي خلى عندي هنا اون اندكسيون دو كورون ملي كنقول اندكسيون يعني توليد تيار دونك اللي خلى عندي هنا اون اندكسيون دو كورون هو لو شو magnétique. Lorsqu'on approche l'aimant, le champ magnétique, bien sûr, au sein de la bobine, va bien sûr augmenter. Donc, qui veut augmenter le champ magnétique? Nous avons bien sûr augmenté le champ magnétique à l'aide d'un aimant. Mais, dans notre cas, qui veut augmenter le champ magnétique? À travers le courant. Donc, est-ce qu'on dit que lorsqu'on ferme l'interrupteur, car l'intensité courant à la bobine passe de 0 à une valeur i différente de 0. Ou li gna la valeur constante li gna qbila w dakchi ch ktwelli hna fhad lo ka ktwelli il joue le rôle d'un conducteur ohmique. Donc lorsqu'on ferme l'interrupteur, quand l'intensité de courant qui oqa liha dans la bobine passe de 0 à une valeur bien sûr différente de 0 li la valeur maximale du courant. Et par conséquent, voilà, la valeur du champ magnétique B augmente. حتى هي بيان سور كتمشي من زيرو حتى اون فالور بيان سور بي ديفيرون دو زيرو سيت فارياسيون هنا بيان سور رد معايا البال اذا شكون اللي كخيا ليا لو شون مانيتيك في البوبين اللي كخيا لو شون مانيتيك في البوبين هي اي هي اي ماشي هاد اي هادي اتونسيون هي اي اللي جاياني من اش من الجينيراتور
اش كيتسمى هذا كيتسمى لو كورون برينسيبال دو سيركوي علاش برينسيبال هو اللي جايني بيان سور من الجينيراتور لو فات كو سو كورون بيان سور سيركول دون لي سبير دو لا بوبين اش كيدير ليا ايل كري ان شون مانيتيك سيت فارياسيون دو شون مانيتيك كري ان كورون اندوي Donc, ce qu'on écrit avec le champ magnétique, pour l'aimant, à l'aise, quel est le champ magnétique de la bobine zéro. Lorsqu'on approche l'aimant, bien sûr, le champ magnétique de la bobine augmente de zéro vers une valeur différente de zéro. Donc, le fait d'être dans l'augmentation du champ magnétique, c'est l'aiguille. L'aiguille dévie soit vers la gauche, soit vers la droite. Maintenant, bien sûr, on a le courant qui congène en tariq H. Le champ magnétique, qu'est-ce qu'on se met courant induit. Il y a une taillère mouelle. Par contre, dans notre cas, nous avons relié la bobine avec un générateur. Ce générateur débite le courant principal. Automatiquement, lorsque le courant circule dans l'espire de la bobine, il va créer un champ magnétique. Et par conséquent, le champ magnétique, c'est la création d'un courant induit. La bobine, dans les deux cas, crée le courant induit. L'échelle créée le courant induit, il y a la variation du champ magnétique qui jette en tariq le passage du courant principal, ou là, la variation du champ magnétique qui jette en tariq bien sûr l'aimant. On est bien sûr la variation du champ magnétique qui jette en tariq l'aimant, mais c'est en tariq le courant principal qui peut régir maintenant même la source comme le générateur. Donc, c'est le courant induit qui dérive le circuit électrique. L'effet, bien sûr, la bobine, le conducteur ohmique, etc. Ce qui délie le courant induit, bien sûr, il va s'opposer. Est-ce que l'effet délie le courant induit? Nous avons le courant induit. Bien sûr, on a créé de la façon, on a créé autre façon. Donc, ce n'est le courant induit. Est-ce qu'on doit aller le courant induit? Je dis que le courant induit s'oppose à l'augmentation du courant principal dans le circuit. Donc, le courant créé par le champ magnétique de la bobine, ce qui délia, il va s'opposer au courant principal. Donc, il y a le courant, bien sûr, le courant principal, bien sûr, les génies, maintenant, le générateur, Radim Chili, bien sûr, mène la gauche vers la droite. Le courant induit, Régine, mène la droite vers la gauche. Had le courant Ada, ou le qui kaoum lia, le passage du courant principal. Chez les chars, maintenant, fait l'échelon montant. De I, je vais dire que I, en fonction du temps, varie de 0 km vers une valeur maximale. Donc, le retard qui a le courant qui a fait un peu, c'est le fait que le courant, le courant I, le courant principal, est-ce qu'il a fait la valeur maximale de l'I, qui a fait la valeur maximale, c'est le courant induit, qui est opposé à l'I. Bien sûr, il a fait le sens, l'autre est opposé, qui a fait circuler de manière spontanée. Est-ce qu'il dit l'I, qui a fait un Voilà, donc باش يوصل une valeur maximale qui تعطل. Donc شكون اللي خلاه يتعطل هو le courant induit, mais qui خليه circuler d'une manière spontanée. Et bien sûr, il y a le phénomène d'auto-induction. Donc il est soulevé là le retard, il est soulevé le استاذ علاش كيبقى ليا داك le retard ديال le courant. اش كتقول ليه le phénomène responsable il y a l'auto-induction ou bien sûr l'explication ديالها هي هادي. Que وصلنا la fin de la séance هادي. بس خيش بيكم كيف من العادة كما كنقول لكم دائما على المحبة نلتقي كنتمنى ان تكونوا استفدتوا من هاد لا سيونس لي سيونس بروشين غادي يكونوا بلان بلي ديتاي بلان بلي كالكول بلان بلي ديمونستراسيون ماتيماتيك لي غادي بيان سور نفهموا عن طريقها لو سيركوي ديالنا دي مانيير ابروفوندي بيان سور دونك ما تنساوش بارطاجيو لي فيديو وتسناو بيان سور كالعادة لي فيديو بروشين باش نفهموا مزيان لا فيزيك نفهموا دو كوا ان ساجي اون بليس كو سا بغيت نقول لكم انني واخا غادي نكون خدام في لو كور ديال لو سيركوي ار ال ولكن غادي نبقى نلوح لكم دي زيزيرسيس في لو سيركوي ار سي وملي غنسالو ليكتريسيتي كامله ان شاء الله غادي نوليو نخدمو اكزامان كامل دو ا ا زد دونك ما تخيش بكم اوتر فوا السلام عليكم ورحمه الله